لامبولت يمجمر عامي أولاي چما سيساكو يعني هنجير ألو يعني شايد كتابي برا يتقبلو هنجيرش لسلمة ما تساسا شيها برا لسلمة دلتوابا للاتوي لسلتي لاتو يسلمة دلتا سوري علي نوري محمد سرقاقو سيتاي سور باطباب بارتي بنو لاتو بالو اوتي البو ناري يسلتي لمات ማህበርና ታኛ ለኛ በመጽሐፊ ታኛ ወሰዲ ለኛም ኪነ በሊያው አቡይ ውጆሉ አልታይ በውጆኑ ሁሉም ግዝ ቄሳሚ ኡርጎሚ ሁሉም ይረከባኔ ሻይድ ኪታብ የሮረ ግዛሽሙ ማሻአላ ተባረከላ ስልጤ ልማት ማህበር ለስልጤ ያሸይ ግዝ ቲውዶት ለጋሪ ታኩም ዞፍ አሶት ያትከሻን የድሮ ያኒ ሆስፒታል አይራንዚን ምናምን በሎቲ ፋይዳ ኤላይ ቢሌኔ ስልማ ነድሮ የተክላግቦት ታሱ ያሙ ቅልቃይ ፈያን ሻይድንኩም ሻይዳኝ ሙይግዝ ፈያን